نعدي شتورة ذكي incroyable. دوك نحن حوسكنا وفمشو من ندا ساكن اني ثايت كمل ال son ولاش normalement كاين ال son. شحال يفرح البولي شكل ال son اني ثايت ميلا ال son اني ثايت. اها دوك نقول شو تخدم لك ويكي نقص الصوت وكي voilà. اللي تغيد كمل ال son ولاش بازي تنعرف ال son parce que زعما شو كوعنا ساكي ال son كي واقيلا. bon لا عندي غند هذاك نمشيو منين شورني هورا هذاك هذا باس نبارطاجي قبل شطوح الزول طول ويل نوح. عميروش طفي دي ساني كاساكي عميروش ني غاك اني كيخضان خضوياس هاي تبغض دي تعروض عميروش يجلس طري بيان ياك عميروش اني كيخضان خضوياس كنت ساعات شبوف مقرح اني غافوي مزال اني كيخضان خضوياس اني كيخضان خضوياس زين ولا مزور تسيطر مبقاك دينا هما افوي مزال انا اني خضان خضوياس. نعم دا سيكا ديالي لايف لاس ديك ديك انا عندي كل groupe ني algérien kabyle الناس كابيتشو هكا سكا هاد النار. grave والله grave معليش كنقال كن ربي تمودو تالفتي وين سيزمرن imagine toi فك تديونو سيزمر راه ماشي ديكا ايوا heureusement كنقال كن تمودو ربي تالفتي وين سيزمرن فصل tous les côtés زمر مرة يعني والله عليه هو وين كان يعني أثنى وني درنو عميروش سيدا وين درنو عميروش جيهانون وين الحوايج ما وانتي درنو غنروحو تيركل نروحو تيكل نزرع لا كاع نوا تيربح نا وانت تخسر ما كنا كد يقول لنا يربح تقول خويا تشلق في لي كروبا بصح صح ولاش. L'Algérie d'aujourd'hui. Groupe algérien de France. Le Kabyle de France. نوويض نوويض ميد كذا كي هاتيك ورق الغاب كي هاتواك نون يدن الكارت الكاميون la couronne les Algériens du Canada. Voilà. On ساعتين la chanson معتوب سوار اتسالين انو كنوي بارطاجيت سنيني كان يعمروش ساكي اكن داكشي دي زوارن ماشي ديك كيرقص العالية داكشي دي زوارن ماشي ديك وين بارطاجيت فما دوارت على كار je suis là كاين déjà d'origine ديال الكراس باش كنت نهضر gentiment كنت نهضر سوينيهان سي سازيدان خاصة كنا نقدو الفقرة ونواجيرا بالك تندس في قشي طوح تروحو نديرور تصلح حوايج كلان ادسي la chanson كي معتوب نوارز امي الغرو ماشي الخدمة خدمة معتوب خاطي juste كان نساعد la chanson كي تلعب. أنا بارطاجي الشكل حبيبي. ولا تروح نبقى تيك توك، ما يمكن يسود على تيك توك، بس ندور عندها روحن. أطرح ودي نازل في اللون، نازل في اللون، نازل في اللوكنت عند مثلا ديال 4 تغمر ندونيس. السلام عليكم أينما كنتم وأينما وجدتم. ساكن ساعة live شتو استعرفت bon dialecte algérien bien sûr، ماشي استعرفت الفصحى باش تفهم nous les Algériens bien sûr. نسعى شطوح استعرفت algérien، نسعى شطوح س arrête votre mensonge اميروش نوريك ساعة شي دينار déjà. كم كدوي ال live sinon partager، فقاك partager sinon كشكاع على poubelle. OK شطوح استعرفت algérien، شطوح القبايليت bien sûr. واما ذا مغار ما تمغار ثانما وين تعرف algérien يعني اللهجة الجزائرية، يعني ادني ليس اكو ادن فهمت شوف غاديني live اكي parce que ادن كوماسين شطوح c'est dialecte algérien، dialecte algérien يعني ادن كوماسين. نبدا بين قوسين. اميروش chanteur عيطوا لي البارح قال لك اودي عميروش كذا كذا، رحت شفت ما لحقتش وين كان هضر عليا، معليش ما يهمش. من بعد مع الاخر شفت واش قال، وصلنا نرميك la poubelle واحترب يا ارهابي. على بالي بعد شفت عميروش واش قال، يعني لحقت في تيك توك تنحى ال live وشنو في الفيسبوك يبقى كي بدا ال live في تيك توك، في تيك توك بدا، في الفيسبوك اللي حقت غير شوية مازال الى يومنا هذا. صح عميروش حبيبي y a pas de problème، درنا combat مع بعض يعني médiatique، يعني درنا حرب اعلامية مده 3 سنوات. الحقواس جا واحد النهار وين لازم هو كل واحد يتبع طريقو، هذا ماهوش مشكل تاعي ولا مشكل تاعو، هكذا انا ماهوش مشكل تاعي. هو قال عليا حبيبي، انا ثاني حبيبي pas de problème، mais لحقنا نتفرقو، روح الله يسهل عليك، انا نروح الله يسهل عليا، دير واش تحب وانا ندير واش نحب. نهار كانوا يسبوا يعني سبان كلمة برك والبزاق ما برك، اي واحد بزقك او واحد سبك سما تقدر تلقى لها الحل. انا كنت نسمع لهم ارهاب، مازال نقول عليهم ارهاب، وسميت عليهم ارهاب مانيش نادم، مازال نسميهم ارهاب. وعلاش؟ عندي les preuves les menaces de mort، كانوا يحطوا لي وين نسكن، يصوروا لي الدار وين نبدل دار، chaque 24 ساعة نبدل الدار يصورون وين رانا وين راك. هادو ارهاب، هذا اكثر من الجيه. انا عندي بصح ما سيتيتش اسماوات، سيتيت بعض الاسماوات، سيتيت بعض الاسماوات يعيطوا لهم الارهاب، يعني جبت اسماوات تاعهم ارهاب ومازال نقول لهم ارهاب الى يوم الدين. يا ترى هدرت على رزقي بوزيدي makiste adhérent بكوارتو، makiste بكوارتو، هدرت عليه سبيتو قلت عليه ارهابي jamais، هدرت على يحيى سعودي jamais، اتاكاني اتاكيتو، شت بلاصتو ولا شديت بلاصتي parce que ناس مليح. عمر ثابت غلط مع الياس رحماني وبوعكواز vendu كادياس، عاودوا يحبوا يوليو لهذيك vendu كادياس مع واحد اخر، ماشي مع فلان ولا مع فلان، non soi-disant algérianiste فلان live يدافع على الوطنية، اسمع ما عندوش donc ما عندكش الوطنية تجي ديها من الفيسبوك. يعني واحد الشخص ما جبتش اسمه mais راح نعريه من بعد، راح نعريه اسدوس تاعو راهي عندي محطوطة وب des preuves. كان يمشي مع زيطوط حبيبان مسكين الله غالب toute façon، يعني كما يقول بقبالي هذا مغفون الراي، يعني فقير تاع الفقراء الأدمغة، يعني نحسبوهم من هذوك الجهة. كان يمشي les instances internationales مع زيطوط مراد هنا وفلان وفلان هشام عبود و و و وروح les instances internationales باش يشكي على l'armée algérienne. وبعد دوكا جا الفيسبوك يشري الوطنية، ولكن عندك الصح الوطنية، من الوطنية ما تشراش، ما تمدش وما تشراش. الوطنية تكون عندك هنا، ولا جيت راجل الوطنية تكون هنا. وزيد تهدر كما نعريك قسما عظما، قسما عظما، غير كي راني ساكت راني نجيب عليك كلش. زيد كلمة نعريك، وزيد انا نفيك من الفيسبوك. كاين تاني شي ناس يهضروا باسم جنرالات، يعني عندهم place يعني في ال pouvoir algérien vraiment. جيب البوزكزا باش ما نروحوش جورج يقولك هذا ينتمي عنه عنصري تاع الماك تاع يعني indépendantiste كيما يسميهم، ينتمي انا جهوي، ماهيش جهوي، نقولوا ما تقولش جبال جورجورا بوزكزا ايسيكوسي ولا وانشيريس ولا ايسيكوسي. voilà هذه هضره. دوك نولي قبل نعاود نولي لعميروش ومن بعد نطلع عميروش. جبنا ال combat مع بعض، انا واحد ما سبني، ملي كيسبوني سبوني على جال عميروش وما ندمتش، ومازال يزيدو يسبوه نعاود ندور، يزيدو يسبوه نعاود ندور. parce que علاه كي كان يسبو في عميروش يهدو فيه، كان قدامي انا، اللي كان قدامي ما كانش بعيد عليا، ولا سمعت من عند الناس ولا قالها لي بفمو، سمعت هدو حتى باش يقتلوه برصاص، سمعت. ما عندي garde corps تاع فرحات من هنا en plus، c'est pour ça كي نقول لك فرحات ما تعرفش به الى يوم الدين، الى يوم الدين. انا سمعت بودني في ال message. bon معليش، راح الوقت، جيك الوقت، جبنا combat مع بعض، قعدوا مع بعض، كلينا الملح مع بعض، وقعدنا مع بعض. هو خدا الطريق تاعو، لحقنا لوين؟ قول لي واحد علاش ما سينيتش la pétition؟ c'est pas obligé نسنيها، كوليتو كثر من ما كنتو c'est obligé تسني la pétition، sinon طيح عليك، طيح عليا على جال la pétition، طيح عليا. c'est pas obligé نسنيك la pétition، مانيش ما رانيش ضد، ما رانيش ضد la pétition، وما رانيش ماشي obligé نسنيك la pétition. هذه باش نقولها لكم، ماشي obligé. من قبايلي نبقى قبايلي الى يوم الدين، حتى واحد ما يجي يغير لي واش عندي هنا واش عندي هنا، واحد ما يقدر يغير لي. دوك هذه soi-disant نفوتوها تاع عميروش، خلصت. هو اختار الطريق تاعو وانا اخترت الطريق تاعي، ما سبني ما نسبو. حب يروح معاهم في ال clan باش يضربوني، راني هنا y a pas de problème. حب تخصهم الفرصة باش غير خص غير عميروش باش يضربني، باش يضرب، باش يخصهم غير عميروش في ال groupe باش يهاجموا عليا باش يطيحوني. نقول لكم راكم غالطين، parce que قلت لكم عندي رصاص ما يخلصليش على 100 سنة. في 3 سنين رجعت tout le monde، رجعتو de côté. بقى تزيدو عميروش واش راح يزيد؟ ما عندهم يزيد. قلت لكم راني واجد لكم ما يخلصش السلاح الى يوم الدين. وعليكم السلام. ما يخلصليش الى يوم الدين، اي واحد يخرج نعطيه يدخل. دوك يستغلوا في la page تاع كريم هدادي، دوك نوليو كريم هدادي ثاني كيما عميروش كيف كيف، عندهم هدف يسال عليهم، يهضروا soi-disant contre الماك. دار live كريم، كنت نطلع مع كريم ونهضروا et tout، كاين ناس جينيتهم مليح. كنت جايح في هذاك deux jours هذوك، كنت انا شوية جايح. الناس استغلوا الفرصة. قلت انا دوك نزبلها مع كريم، نشوف رد الفعل تاع الاخرين، parce que على بالي بلي كريم عنده نيه اي واحد يستغلو. دوك نقول هذيك عنده نيه، اي واحد قادر يستغل كريم. OK، parce que كريم كيفتح débat، ماشي débat، ما نسموش هذاك débat، يطلع واحد يشد له la page ساعة. يطلع واحد من بعد كاين تما واش يلعب، يلعب ال rôle تاع واحد يعرف يهدر زعما زعما شغل مش عارف شنو et cetera et cetera. هو ما على بالوش باللي كريم، ما على بالوش باللي جاي يدي الناس ويهرب باش يوليو يتبعوه. لازم فاش واش يدير؟ لازم يضرب عاشور. هو كريم صح عنده نية، عيطوا لي كريم هو يطاكي في كريم، او كريم يطاكي فيا، خليه يطاكي يوم بعد. كريم ne comprend pas l'arabe. دوك نعاود بقباليه ما تخافش، دوك نعاود بقباليه نفهم tout le monde، parce que ماهيش عنصري، انا ماهيش من الجماعة اللي يقول لك ما نعرفش العربية كسير بلا بس ما يعرفش العربية يروح المروك يهضر بالعربية. الاخر واحد يقول لك ما يعرفش العربية ومن بعد يجيبوه يقول ديرهم discours ايها الشعب الجزائري يهضر. انا ماهيش منافق، انا نعرف، انا ماهيش منافق، انا ماهيش فرحات مهني، ما رانيش اكسي بالعباسي. voilà يستغلوا la page تاع كريم زولا ناعم، استغلوا la page تاع كريم، حيطوا لي عميروشة واش به عميروشة ويهضر عليك، او خليه يهضر يوم بعد. لازم حنا عسى عميروشة هذا خليه يدير live après نشوف بعقلي. تعيطني انت في الليل في التليفون، طلب ثلاثة تليفونات في ثلاثة يصونيو، كلمة واتاكيك، خليه ياتاكي يوم بعد. دخلت شفت من حقه ياتاكي، من حقه ينتقد، ما سب ما طيح، المهم يحزن. وشو اتهامات خطيرة. واش كان يهضر كريم؟ كان يهضروا زيطوط، كان يهضروا امير ديزاد، كان يهضروا حدوش زلال، كان يهضروا فرحات مهني، كان يهضروا انوار مالك. c'est très dangereux، اخطر كلام ماشي كريم اللي كان يقولوا، رماوه. parce que كي درت ال geste هذاك باش كريم ما يطلعنيش نشوف اللي كان يطلع واش راح يصرى après. لي كي كنت نطلع مع كريم اللي هربوا كاع عاودوا ولاو عند كريم. كنت نشوف البارح في les commentaires، كنت نشوف اخمج الناس كاع اللي كانوا حبوا يديروا حرب بين كريم وعميروش وانا وفلان وفلان وفلان، عاودوا ولاو بالاغلبيه. كريم ما نقولوش غبي، ما نقولوش غبي، نقول النية. يطلع واحد ما يوريش وجهو يبدا يسب، شكون يتحمل المسؤولية غدوه؟ انا معليش نطلع واحد ما يشوفش، ما نشوفوهش، ما يحبش يشوفوه الناس، mais تطلع معايا ندير لك capture d'écran، شوف ندير لك تطلع معايا في ال privé، ندير لك capture d'écran، خويا حبيت ما توريش وجهك الناس، راني نعرف وجهك، اي حاجة ديرها راك انت مسؤول عليها في les lives، هكذا نعرف انا، ما نقدرش نطلع واحد ما نعرفش وجهو، ما يعرفوش ناس وجهو، انا نعرفو toute façon. يستغلوا هذاك الفرص. غير كريم جبد روحو، الناس بدات تطلع، الناس بدات تكومونتي. خدم راسك ابن عمي، با فوتو l'occasion. هضرت مع واحد في ال privé قال لي عاشور ما تامنش، علاش واش داك عند صحاب الماك؟ ما رحتش عند صحاب الماك. واحد makiste واحد indépendantiste، كل واحد وشنو. انا خدام، انت تجي تحبسني من الخدمة راح هو قلبها حاجة واحدة اخرى باش يعطيه اللغز، يعني يهدر بالالغاز، يهدر بالالغاز، راح يعطي بالالغاز او يقول لي makiste ما تامنوش، تاع contre الماك. عاد شي مالا تهضر عليا مالك contre الماك، انت ماشي contre الماك. نقولك برافو، نقولك برافو، راك تخبر في les makistes. انا نخدم معاهم، نخدم معاهم ومازال نخدم معاهم، اللي يعطي لي الخبز indépendantiste، اللي نخدم عنده makiste، اللي نخدم معاه makiste. هو راه المشكل ماهوش ارهابي، ماشي كيما يبانوش في les réseaux sociaux نقتل نذبح نسخ نسلخ. non، ارهابيين اللي كانوا يهدوا في الناس سوا في ال privé سوا انا اللي نعرفهم jamais يهدوا واحد. انا جيب لي واحد اللي هدو ارزقي بوزيدي، جيب لي واحد اللي هدو يحيى سعودي، جيب لي واحد اللي هدو عمر ثابت. مامو ما جبتش اسمه، يسمح لنا برك، ولا يشوفينا نقولوا اسمح لنا jamais. وهنا كاين شي ناس هنا ما جبتش اسموتهم، bien sûr صحابي. تسمى كان دوك نقولكم نخدم عندهم يقول روح نروح. استغلوا الفرص، عطوها الكريم بلي comme quoi بالكو soi-disant ما تامنوش عاشور. او يقول انا ما قلتش، قال لك السيد، والسيد مولا اتصلوا به جماعة ما على باليش، راحوا عيطوا للكريم في التليفون في ال privé. نعرف كريم دوك ما نقدرش، شوف ما نقدر نسبو، ما نقدر نطاكيه، ما نقدر والو، parce que الشي اللي قالوه في التليفون قالوه لي. ال DRS عيطونا من البلاد، قالوا لك وشنو هذا السوق هذا تاع عاشور في ال live تاعك، هي ما كاش منها خرطي خرطي. هضرت مع السيد قال لي عاشور ما تامنش، واش ما نامنش؟ DRS تتبع فيهم وراهم، واش تبدا قسم DRS اللي عندنا حنايا، حنا نخدمو، راني خدام انا DRS تخلي خدمتها تجي تتبع في عاشور حنطرا واش يدير واش ما يديرش. ما نخدمش معناها نقاري دوك نريح، اسمع نقاري ما نخدمش، علاه نخدم؟ كاين DRS علاه نخدم؟ يا كلش خرطي. انا راني خدام نخدم، يعيطوا لي نروح نخدم معاهم، على بالي بلي كيبليو حاجة، على بالي بلي ولا ما على بالوش، ولا ما على باليش انا، يقول لي المعلم تاعي، ولا ما قاليش المعلم تاعي يقول لي يخدم معايا. انا كي رحت ما رحتش وحدي، رحت مع 3 من الناس وزت معاهم اللي ما عجبوش الحال، رحت 3 من الناس ما حبوش يوروا وجههم، ومن بعد وراه مشكل ملي الاخر دورها له باش يضرب، باش يحصل كريم، باش كريم يولي يهضر في هذيك الهضرة تاع زيطوط، تاع امير ديز، تاع عبدو السمار، تاع انوار مالك، تاع هشام عبو. الدولة راهي تخلص les voyous، imagine-toi يعني نقولوها برك هكذا برك، imagine-toi يعني اي صرا كريم هنا واحد ما كيش يبيع الصوالح هذوك اللي ماشي مليح ما جبدهمش في ال live، ياكل الناس هنا على بالك تشريها زوج حبات الصدر رايح. ما جيتوا واحد دخلها في trafic ودخلها في حوايج كبار هنا في بلجيكا، عطوه ضربه. واش تهضروا عليه؟ واش تكلمون داوك؟ اول تهمه يتهموني انا، وهو عريان قتلوه العلايا، هو عريان قتلوه العلايا. الحمد لله الناس اللي ما نعرفهم خاطيهم، soit makiste soit indépendantiste خاطيهم، ما يبيعوا الغبرة، ما خدامين بديارهم بشيهم خدامين، الله يسهل عليهم. واحد مهد اثنين قعدوا نتخالفوا في الراي d'accord، كان واحد يحب فرحات، كان واحد ما يحبش فرحات، واحد قال لي bien sûr فرحات هذا indépendantiste. قلت انا ما قلت انا ما على بالي لا بفرحات لا باكسيد بالعباسي. هذا قالك شوكيت انايا كيفاش فرحات راح يجيب اكسيد بالعباس. قال لي ماشي تاع الماك، انا indépendantiste. الله يسهل عليه، indépendantiste ولا makiste ولا كاين اللي يعبد فرحات يقول لك انا makiste، كاين اللي ما عندش فرحات يقول لك انا indépendantiste. انا ما تساليش واش نكون، انا ما تساليش واش نكون. جاو يلعبوا اللعبة الكريم، لاحوها له هربوا باش يبقى غير كريم يهضر عليه، باش كريم غدوه يتحاسب عليها. تسمى صح les voyous هذه واش نعرف انا. donc وصلتو تهدروا بلي الدولة الجزائرية تخلص الناس باش يديروا تسمى انوار مالك وهشام عبود وزيطوط هما اللي هدروها. انا ماشي هذه كون نشوفها نقولها، انا ما على بالي لا بال DRS تاعك ولا بالحكومة تاعك ولا بهذه تاعك، انا ناكل خبزتي c'est tout، انا ناكل الخبزة تاعي، ما نحوش نفهم حاجة واحدة اخرى ولا طابت ولا تحرقت. voilà دوك نوليو نهضرو بقبيليه، الناس اللي يسناو نهضر لهم بقبيليه. الزفلوان الزفلوان عند مثلا في 4 تغمار ندونيت اللي نعمص ندير لها ماش فيها طونك لي بعدا la connexion ولا تبعتي في مع خصو يبقى على صافي ولا catastrophe. سولني دعميروش يهضر فلاك شو لا شو كذا شو كذا شو كذا او يا بري يهضر في عميروش c'est pas la fin du monde. هي من بعد واش نسخ كنا حاس تفاهمين الناس نجح داكن نتوارق ماكن نروح نتسوتاكن بالك حنا نغناكن يلحق وانت المصفرق رقد العرق ركز كتمطوط زوج 25 سنة مسفران نوكي la guerre نخدم la guerre médiatique trois ans ربحيت انت روح قبليت كا قبليت ماشي لي فريت فما خما كوسن كاينين على لي فريت فما خما كودي انت ابري قوات الهضرة عاود كريم مع دادي فوادي داوان نوكي دي سانا لاباجيس بغانا نسخن لاباجيس تالي ندو توالنا موتسن جوست باش يطاطاكين سميلا تالي كريم راه منو ذا غيور جوست كان باش تزرع كيس كي سباس دي لاباج خماس ندير جيست الماك كريم زعما بغا يصوتين كالما غا يصوتين كالما اي صوتين كاين وساد خماس دان جيست باش يصوتي باش تبع زرع كيس كي سباس ابري وقد نكو قولناك ميتريا كاين او نكو غالند ابري القناص مشيش البصل الكريم عاشور بلي كونكوا يناد كنت غارة يناد بلي فوالا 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 يمكن ودني غارة الكلمة تيدينا يناد يناد يمكن ما تنعس دي كلمة تيفا تيدينا يدفك دي براف يمكن يساعد دي براف دقا عندو مدنية ماشي عسكرية ما تروحونا لا سويس مورا دينا ونات زيطوط وكذا وكذا ما تروح تشتكينا في l'armée algérienne ديال les instances internationales soi-disant بين قوسين تروح اساكي دي les lives ادي روح هذيا الوطنية في المقارنة تعرف الوطنية حتى غد الوطنية متساعد تسالى تعد توتي les réseaux sociaux ديال ال privé تقارن بالك ديالها كنت تتابع وتمنى راه راك حرم تمور تمور رني غاكت تمور تدب رني غاكت اشو الدنيا ضيدا المرة ديال تيقولش روح بغانا نستغلن كريم ماشي باش تستغلني بغانا ندير نتصار وكل مثل يرقم تو كذا وكذا زعما بلا تفغا نعلمك تعلمك ماشي مالك وكاع المن واش وكاع لي من لا بلي طروازون دكارا كود كريم يسالي تحسب غاس دي سمانه يسالي 147 ماكيست لي تيشوت الماك زفير سن درابو الماك كل يوم داشوت الا وقعد يتوانو موسن جوج باش يرقم عميروش يرقم عاشور جوج باش يرقم مي كي تعدى تروح شو دنا تيسوساف ذا من كان رقمات ذا كان كاس نقار روح روح كالحال تجي كالحال استغل الفرصة ني وفين كلم ودنقا يعني يسينا نيكسا يتحسس تكمل توزون سقروس دي بريفي تيشولنا ديالاس تين ماني كتين كدا تين كدا تين كدا ما توغار ديالاس الزميلاري منيس مي هو لارمي الجيريان الزميلاري منيس شدنيني هذا يضرب فوس الماونه لي فوايو سي غراف كتهضر يعني ولاش يعني ولاش ديك العنصرية كلام دا قبيلي طمع كان دا قبيلي ولاش ديك العنصرية يعني le racisme استخدم غير عندنا هذا واقع عندنا هذا سيدت روح ايوا قال لي ديوسان باش كان هذا وين كلان الغاشين غورصن حنا الكريم انا طلع يسن مدن بعد جبني مسن جبنا sujet كريم باش يعطاكي يوان ديالنا عو 16 غاشين يتوسن وينا يجبد مانيش ازكا كراسي ودني غالا mais كلشي كلشي ثغوري تولوجيستا قرن كل خطوة تبعات استغل يعني كريم استغلت مليح لكن يسخن لكن سميتي سلاي 14 les makistes chaque jour امي تصبح ني رقمات سوا كاع ميروش سوا ذي من لحقت واس كاع ميروش يروح قفليت كا حق تشفي غير ضد عميروش وتشفي غير ضد كريم كريم ساعة الحق يعطاكي ساعة الحق يعطاكي اشو سي دي فالا سوتيني توشي الدولة انت كي قال كاين ذا جزائري ذا وطني كذا مين توشي الدولة عندي قال هشام عبود قد قال زيطوط وقد قال نوار مالك وكاين قال وناس تسميس عبدو سمار وتتقرا راه امك تعص انت ما كاش تتمن ترى عاشور يسد يوزدقون وذي يوزدقون هذا كل يسن رامك لو كان يسن رامك على تضرب مسني معاك تخدم عييت تسعيد زدغا غورسن ثورة خاطي ملي زدغا غورسن تعرف من فوق كلش هاديك شما خمع لايف وتاتاكي نورمال توالي لايف از كيدينا ودي خدو كيقسم نو خاطي شغل كذا وكذا وكذا تعرف بيان سور كتب عن الدين الزعج مين كاين شو ساعة قارو وتصفغ غير ديريكت ماشي كاين باش يولد واحد فغ اسف دفع بوليان غادي رقمع بوليان غادي فايونا دي خمكني دي اتاكين كواحد رقمه نعاود قال لك سوانا كي بريفي بالك كذا بالك كذا زاو قال شو خدم كيشخلع وكيشخلع الجنرال وكيشخلع الدياراس وكيشخلع سوينات كسكو هادو من غيس تاكيو من اسم زين عبان تيدينا هناك ديتاشمون ميليتير دي باريس تاع ديسبورا يمكنو تزريغات ولا شو دي فغناك دينا ودي كذا وكذا يهضر فلاس هشام عبود يهضر فلاس زيطوط يهضر فلاس انوار مالك ذوك يهضر فلاس ما ذوك هذاك يتبع اني كهضرك من انوار مالك اني كهضر زيطوط اني كهضر هشام عبود عبدو سمر وبين سيدي كريم تاع السنس قربي ايوا كنا سيديني في الليل parce que بالك هني تابع راه وزرا شو تقرا بلي كريم وتابع راه ني زيطوط ني هشام عبود ني انوار مالك ني عبدو سمار ني امير ديزاد ني فلان ني فلان يخدم ك live ناس يسلك live ناس تربح داك توالي شو هضر وقالني وقالني تاع السنوك les réseaux sociaux شو هضر les réseaux sociaux شو هضر اش راه خدمن هاد الجمعنا كاين هضر وقالنا شو هضرنا في l'État algérien هنا دسنا داغن داغن الوطنية c'est les réseaux sociaux. طبعا كلمة فوق روس اللي هضر الحوايج ويعني ما والله ما يعلم يعني تيهضر والله ما يعلم تبغى ما تعدي ما message l'État algérien سواء كون تتعدى تعرف وني في فهم لا يدي فهم وزيد وانت تعدى سقريت وني فهم لا يدي فهم تعدى وانت دون دفوع تبغى ما سن مع شو يخدمك يخدمك الناس انت mais ال problème نمك تدم contre le MAK اسقر مع شو شقايت الدولة ذاك هذا فرحات مهني 2021 في الليل ناس سادا بلجيك sans papiers وسميت والو déjà من كلمة تزيد ماشي هذا كلمة تدينا نطاس ما تنصفر راه كلمة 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 تيدون لايف هنا يكتبوني في كايد نفس صورو عقلو ساعة ساعة 3 jours سما طفى فلاس بلي ما كاش منها لأنو تيدون لايف لا بلي ما كاش منها ما كتبونا سيموتو صور داني كالي باش يرقم الماك تسمى تبونا كي راه الماك كان قارون سي ساعة الجزائر ساعة 2 millions et quelques kilomètres carrés 45 مليون algériens ديال كريم قاروسه سيموت باش يرقم الماك دقصة تدقصة mais كون كي تدينا الشقاني كريم rapide كوبينا morceau كالشقاني كريم اي غار كزري غار يا برشا خدمن عدان دوكات نعم كنت ما كاصن تاع تخمم اللايف اسنتي نوض لي ماكيست تم ترى عاشور يمكن لي ماكيست نعاود والله ما على بالي بهم اصلا والله ما على بالي بهم اصلا ما كنت فرحة مهنية ناس الناس ما دياس فرحة مهنية داود سعيد بن سديرة en justice ماشي نتسجل غير المعطوب parce que هضر نصيص من المعطوب هضر كاس فرحات يهضر كاس وكا يموت هضر وكا يحيان اسقرا هضر وكا يحيان دينا برافو دينا دا فرحات y a pas de problème mais تود مجاهدين 63 استقر دينو ما طب يموت اسقر دينو اسمي قلا ترويض الحيفي سيبعك سعيد بن سديرة ديال la chaîne YouTube كي قالك شي غير المعطوب نور دينيت حمودي ساعة كلش بغي غازكا ديال سعيد بن سديرة l'injustice ديال سنوطيني تحمودات ملك معطوب قيم ديال لابار تيحكوا الخبز البويون فوات فرحات مهنس live هناك يمكنني امزون القهوة ديال خم live هناك lundi كي عدان نيك الاثنين كي عدان posa plainte un voyou politique qui s'appelle سعيد بن سديرة un petit voyou politique qui s'appelle سعيد بن سديرة كي دينا فرحات posa فلاس plainte ما كلولاش la date ولاش le mois ولاش l'année باش يشوفوني انا مدن lundi كي عدان posa plainte في سعيد بن سديرة بلي تسكر وين يقول بالمعطوب وتسكر كوين كنغير مع كوين ذاك نغير معطوب يفرض داكشي بلعب سي ولا غير live كي سي كان يسدير نيك بلي ما كاش منها live كي ما كاش منها la plainte كي وتلارا ونشتكارا فلاس شغل اشتكارا وزري غارا معطوب كويد يسلم ديت مي كموت يخدم يس شو راه يخدم سوقاني 63 سمجهني 63 الشهداء 63 يا خمس تغال la page نكاري ماشي بغانا سترن بغانا سترن la page ني عندنا كي اتسالي تلقى من ديك خدمو des menaces ويغ واحد دار سيس من الدولة واحد دار سيسم des privés بلي كاري c'est plus de 50 appels par jour des privés في اللي في خريكي دا surtout في لينكني بازين في اللي مليح mais كاين ما عندكم ما تقضيو وساي ماشي زعما ما تخدم بغي غدو هاك صحاب الماكوش ويتسلس بعد هاك les indépendantistes je suis indépendant هكا نخدم غير les makistes خدم غير les indépendantistes خدم غير les makistes خدم l'essentiel شي هذا البلاف شو تصبوا على فرونسي كاين bon تصبوا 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 على les rassemblements سما دي شاور فرحات وتصبوا على parce que les terroristes ديالنا تسدينا وحده وقال مقال على les terroristes ضربتنا فعلين فوق نوصل فرحات مهني bien sûr وزمان غير تصبها mais اذا كتروحها على هولندا تروحها على لوكسمبورغ تروحها parce que غير ولاش les terroristes ولاش عباد خدامين عباد العالي رش العالي نتغيما بعد ما بغانا دسنا تشكع سي فرنسا تشكع سي تموت وكذا ياسن كاين كدينا روحها كتسقدها غير الطوموبيل تروحها تروحها ممكن معلومة حاجة نصحو غير c'est faux تا كي تكتب نعدي معلومة كدا بعدينا وتروحو غير نغير يحكم على الميساج هنا دينا قيم داك تودو غير تدو غير غير تيخدمها تروح ترى كذب نتيد 10 سنين 10 تورا نوتيس les makistes تسمنا parce que كون ويس ديك سكير ماشي سكير les makistes الكل تا encore دي ناس عملوا شي زكا هدر عييت رزقي بوزيد المسؤول شحال يزعف اللي واقع حدوش انت دي زوان انت دي تدان ديال لايف اشو اكني ديوتا يسريغ سا problème يكون personnel يوتي des lives راه des lives يخمد des menaces des lives ماشي des menaces يعني بوينك معاشو نكمل على الكاز في l'adresse ولا راسها privé في كاس l'adresse juste باش نظن بلي في كاس l'adresse و l'adresse في حدوش في كاس نايم ساعتاني نايم يوسف دور يفيد ما مدرس سيسي ولا حدوش نايم سي في كل مدرسة يدي في كاش سي في ذوي ضعيف لي مي فقد نايم مزك صليفة سيني روح l'adresse نتو في غير يفيد l'essentiel ماشي ساكت فوا mais تقارن mais تسوى chaque jour ثين يعطاك كي تكلمة ثين تخمنك ثين خمنك des attaques دا شو تنت انتقاد انتقاد les critiques ساعات ضروا des critiques mais tant que وطني وطني نعم سي قارن تاعنا tant que vrai algérien يتهم راه l'état algérien بلي تخلص les voyous إوا كنا رحنا خمنا كلمة كنا خمنا كلمة وكيس ديف كان كان فورماسيون كي يبيت وسيف سيدي كان باش اثي صوفي نغاس ديني وكذا خاص زريض نشتكى كشني كونتر الماك خاص ديني برافو استني وين سوسن انفاز يخم شغليس مي l'État algérien الخدمة لا ثكي هذا طفل هشام معبود كاين شو يخدم نيركل ديال réseaux sociaux زراناك يسعر الكواغ كان كواراج زران بلي ماشي كواراج بعد حان يسعر الكواغ حال مكخمن هني يسعر الكواغ يخدم l'asile ثاني يخدم ثا يخدم ثا واش مرقه حرقتك شوال بك شو خدمة ما خدم على l'asile روح تخدم l'asile مازال خدم على l'asile روح تخدم l'asile مازال ضي بلي سعر الكواغ روح تخدم الكواغ مازال ضي بلي الكواغ عايش مخشى منك شو اللي دخل انت مساتاكي ديال la guerre سميت الكيران قبل تنغضي ونكشيني انت دي تيليفونك تسدو زعما سعر الكواغ تباتي كي la guerre كاين contre بقى يخدم des menaces contre بقى يعني كلمة شو ميغار نيك ساعة نيك ساعة ديال طبيعة الغشا طبيعا باش ديو تقليطا 9 شهور باش زكا دي تحاسب نكاس وساكا كنت تحاسب غير تروحو غير même pas ما نروحش يكش jusqu'à quoi تقيم ذاك نكتوريزيغ يكش هميك كيسينيك الفلاني اساس le premier novembre بالك لانت les galas ذاك الحضرة ماشي الحضرة premier novembre non اديسو chanteur مثلا ديس داك مولود ديس عميرو شازكا ديسو بعض les chanteurs كي يقارنا ك soi-disant ناخ يعجبو chanteur نروح شاستني اش كدير فيك نعاون دوري تجكان سي خرطي ال chanteur يعجبني نروح ادينا interdit drapeau الماك interdit ادينا interdit drapeau امازيغ interdit ادينا interdit drapeau algérien تا روحك كاين اثنين سنين غنعم شحال بقاد تروحونا تموت les associations اكون نتحداكم خدمة عندي في ساك les associations كي لاندي فرنسا ناكل les chanteurs ولي تسديكسن نخدم soit les lives soit كذا قارنوا كل les Algériens تروحوا تموت les Algériens mais تشوغالن ماشي les Algériens les makistes 100% هكا les makistes 100% لا les indépendantistes لا les makistes اتنغطو كيشريو شوية drapeau algérien او قال خمنا قالا مارساي الناس interdit كل drapeau اسمي كشمن كشمن كش drapeau الماك او المس وقالا انت الناس interdit كل drapeau mais ديال الكواليس روح دوك les drapeaux الماك ديال الكواليس وقال لي خمن ديك بوست drapeau ما كتكشم drapeau مازيغ خاطي drapeau ايا خاطي لانت les associations فرنسا تحنا تموت تشوغالد mais interdit drapeau algérien قلنا ديال rassemblement نعم تخدم لك كالا نعم تخدم الحاجة interdit drapeau algérien مثل تني راك ديني نكوي القبايل القبايل تا makiste indépendantiste راك فاهم هذا شو كنت من غير algérianiste makiste indépendantiste c'est la confiance alors الويكاند نيا كثورة لا تصلحون الكريم ويفالي يوغال un grand politicien وغادي يوغال كذا وغادي يوغال كذا وغادي يوغال يتابع بارتينا يبغى يبغى ديغيسم ويبغى يوساد يشوف كريم بالك حتى الاساس نعشو ناس دوا بعض الناس كلعنيك هذوم كتخمم دي كريم كريم parce que بلوكا وينا استسودي وينا النظام كلعنيك ريال كريم الناس داك الناس داكا وكنا دينياكا باش كتحصل قرار la vengeance يعني انتقام باش ينتقم كريم direct غادي يصغر كريم parce que كريم ما يخدم لا بغيت تحسيس انا يمدلنا شي واحد باش يدي ستوبيون منيس ديالك نعاشور الدولة تيتشكيان باش ينفيتري الماك الا قدين اتي صوب يا ناس يا ناس يطيح كريم ما يخدم يقال les commentaires la plupart حيت تجمدنا نهضر نية تجمدنا نهضر اهضر اني خليت عقلي كاكل l'État algérien عقلي كاكل التبون عقلي كاكل شنقريحة عقلي كاكل وين تتوا ديونك ديني بلي ثاني عاشورا ثاني عاشورا هنا دينات كواك دينا عاشو ساعة في قادني المخ كيطرق المخ كيطرق اتوا طيحة 15 يوم وتحبس راه طيحة كنت نعشو ساعة فلسنا avec des preuves دواري avec des preuves ماشي قال mais أمك استغلن كريم. كريم ما يخدم ال live ماشي من كنين تعسى اش دي نوض تقرر اكن صوب اكن نج non كريم حاجة نظام تتفصل ساعة هكا message كي كلمة العميروش بدي ساكن الوقت نكار كي قد عميروش بزاف طاس نوغات mais كنا كمان نصبر شي طوح تاع مسارتيتو هكذا طاس بغينا راه كمدو على راجل كريم عميروش مدي تسالي رنت دا باش داري نهني وندي سالي كريم باش ندي ساعة كامل كتستخدمني كلمة ذوت نعمي روشي كمني دوت نك دوت من دوت نوايض لقاتش كاع نويض soit disant des Algériens vrais Algériens mais ذكي ذكي ماشي اللي كاين البيت نسن كاين يدزو معاهم وين مزمر ما تخدم تخدم زات ال problème يلان باش استدغني كلمة رقمتني هي رقمة كنا تيخلص après ديال سوات تيخلص نكزا كلشي ضرون لتحت لتحت يعني انت كتخمتي فالنون شو هضرنا راه في les makistes نتوحو تمورت des Algériens تصور ندير les makistes توكا وثن فلاس الناس كانت تهضر فلسني كريم كريم إلا كزا ندير ويت ميجا ما عندي ديك لا شو قراص جبدي مانيك تجيكا كاينه سير خماج انت باش وندي جبدارة انت الهدف نسندناك هكاك راه بوسان الهدف اساس نعملو شو سدا كيسابوطي la page نسيونا نعسي تموت القيادة العالية انت هنا ني دافع عاشور راني دافع ميروش bien sûr كلمة ديقول موش شو ساعة كي داو عبودي تقول يمكن يقعد parce que ساعة عبودي ولا كوالا ساعة عبودي وقعد يا بري ماشي دير في الموت يمكن الموت تقعد غير تقعد على مزيان خاطر كان تعيش ليساس شنو ال problème عندها شو الفرق اللي قال انا mais سنع كريم ما تجيش الله يبيك ما الصح الوطني ما الصح الوطني ما الصح الوطني على كل حال الوطنية تنزل les réseaux sociaux كنا عند قبيلة تقيم كنا قبيلي الله في الامور يتصل وشوية يضرب في الليل وين نقول روحها ونقول تروحو غيرها اسما فوغاكش مع الجزائر j'assume ma responsabilité ياك روح على الحبس روحها ندير problème كيما ديني غاد روحها غاد روحها كيما قال لك نحت لو فافريل لازم تفتيوس l'avion روحت هادي حط فافريل اخدم les lives في المستقبل اسم كذا ولا indépendance كذا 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 انت كيضرا déjà باش نزعلك يا ولسان الوطنية تساوي لا يوغي نقدو تسعين كنت كستدوني كلمة ستدار ندير live الوطنية هكا ديال live ماشي الكور وتسعين الكور اللي القران كريم ما يخدم نعاود يقرا les commentaires وتحسس على شو هضرن ما يكفي ال live بس عاود يطلع روجو ستاديوم شوية شي عزيز الناس تعاود غير live منين شو الناس وعاد يتفهمها يبان يفهم على كان خير يفهم على خير ودير privé وقال لك دي سوال لك نكوال توالي خصنا كل live مثل هاك يكون توالي غير parce que تقطع نطاس وتوسن ماشي غير كان يتوسن توسن نطاس وا توسن واس les faux profils واس vrai profil mais وقادني يا حليل مساكين تموت وتكتم نارا وت préparer nationalité باش en cas فهمت واش تكسنا كوا على nationalité ديال عامين 3 سنين المسي هو ديوال كل داكشي ت préparer لا وقع نتوحو يا راه يا خويا نبدا يموت فرحة نمث عندي يموت فرحة نمث ترصدص اشو راك قرا كيني الله داوم يهول شوية تلسن اشو دهضر في لون 2020 2021 2022 vendu كادياس يوغات بوعكاز يوغات الياس رحماني شحال ونفكان اما ذي البريفين اما قلت عندك بوعكاز عندك الياس رحماني وندات وندات ديك سوف ثاك ولا قناع ميم كريم كرا خلاص ذاك هضر فونش ثاك ميم ذي البريفين يسيت 2022 عندك ثاك وقيت ترى ولي لا دار كاز الا تخلص يدي فادي نتخلصك ميم ثورة وني تخلص وني قام تخلصك يولي على دار كاز مودي في غادي نتخلص ابار مع الميو بيان سور مع الميو خاصك ديبوندونتيست مي نورمال واش لي غالا بيان سور يعني ماشي دايما خدمة مي مثل كان الخدمة تروحها موش الخدمة قريقيمة يوم بعد عندي لو بروبليم خدم مع كيون تا ماكيس تا ماكيس تا فرحاتي تفدم يوم بعد عندي لو بروبليم تاع معكوس تاع كويس اي تو يا با بروبليم يوم بعد حخمات لا قريدس ما قال شي كان خدمت تيكون تسنا هكا شي طرف تيكون خاطي يكون تمشي عامة وهي رايحة خدمنا راسهم برا ما يتساوي لنا نروحها هي بري يطفي الكاميرا هي بري بصح هو اللي سيقارن السوليد القيادة سي ثمورث الكريم قارن عاشور شو خدم ديال لايبي متين بروبليم قلنا اتسولي شو كما تسول القيادة يكون ساير وما تسول اتسول كان يون يخدم لي اللايف باش السني عاشور شو يخدم لايف من كريم يعني كريم يعرف فلوس باش السوني مارو كريم ثاني لاباجيس وني بغا ناس ديسولي كريم ناس ديسولي كريم عاشور شو يخدم لاباجيس لا غاش شي يولي زعما انت يا شخصية كبيرة تما لازم يعطوكم البلاد من وزارة الدفاع ديريكت مع شنقريحه كي يساولنا لنا تبون تبوني وزير الدفاع قائد على القوات المسلحة يعني تبون كي يساولن عاشور شو يخدم لايف من كريم سي كراف داكي باش يشوي الكريم بدون سودي شغل لا باسكو كريم هذا هضرت كان في شوش دنان هو دا بغانا الصغر بعد بغانا دانا اشو نتا تيكون يتخمم هادي قيمة سنيني سي با فري اتراجلو كو ديال كميزو توالي على كومونتير اللي رجلتيني شوية توالي على كومونتير خريم ذاك ذا صح سيتي تيروريست فيك دي فو كونت كني تروحنا غور تروحنا غور كني تالوني دي بريفي عارفه يون خميت ديجا شي قاعدة كومونتير حتى مثلا لايف الناس قال الله يدخل معاكني حسنت حسنت الله الكريم يغلي ديالها يلا ما دلات ولا كريم بلا وزن بلا والو رشوة ديسنن الطيحه غترقم غنا تسلعف غترقيا تسلعف عند ترقع شي تسيري دارا اش دينيخ يزكى سيني كاين وثواكي اش سيني سيني غارا سيدي طيب سيدي طيب اش يهدى نهضر دارا وني لا نخدم ديميناس وتجبد على مي باس ميس باسكو 106 كتنا على كل حال خمد في السنة ستينا لا فيديو كتنتوسع الحقوق من ميز الجزائر 106 ياكي قوس قزح لاش نك بغا يخدم اسي سوالي حميد داك سي قرا مد ما تصبغ تمرت كوي على الحبس حمد داك والله ما والله ما يالي شي دوك قارونس ولا زمر ديال فلاس ولا يزمر كذا ولا يزمر كذا شي ديال قصعك حميد صدرني نعس الفلان اللي كان هذاك زربوط كي واضي ديفا انا كي زربوط وزغير مي بدل الواد كيخدم دي بريفي هضرن ابري ما ديخدم كريم الله يفضح لك كريم كل يوم ديال لي ميسيون تفرقنا كل يوم ديال لا ميسيون ساتيفك كسعدات كسعدات وكيسعدات في عاشور وكيسعدات فينا وكيسعدات فينا يعني الوطنية بعد كلمة كاين وكاع كيسعن او تدغري فينا دغري فينا دغري فينا تجيب العوين يعني هنا زينا بلي خمس الحوايج المسي توشي لي طا الجيريان ما نقرب لي غير لا سكوا لا سكوا لا سكوا لي ماكيست لا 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 سي الحكومة لا هم يحزنون كاين ما على بالي حتى واحد كني سن نعاود كاين تبونا دي يروح شنقريحه هادي يروح الحكومة رئيس الحكومة ديجا تبون يبدل ربعه رئيس الحكومة ربعه يبدل تسمى ملاك قلع في رئيس الحكومة ايمن بن عبد الرحمن ما يروح هو كديو على سينافيف وين ديو غادي ما يروح وين سينافيف وين ديو غادي ما يكشمونا الحبس اش دينا ابري لا قراص بي بس كتكي الحبس مي l'Algérie صغير مد الجزائر شو تيكسني واحد القدرة على الجزائر، القدرة على تونس، القدرة على موريتانيا، القدرة على كثير كل غدي زين sauf الخدمة أدرف ذعيني يهوان sauf deux drapeaux jamais نرفدها سين العلامة سوف نترفد غيرها اما الجهة للمروك اما الجهة لإسرائيل وكاع كتنقيم نكيدسن اديني نعرف jamais تنرفدها. أدنو وندانو ثايط وين يبغانا اما سي les makistes اما سي les indépendantistes اما سي les algérianistes. اترصد فرحات، اترصد تبون، أدينا تسير في فرحات، نعتذر في تبون، سينا في تبون. الدنيا غار. تبون ما يصفر مورا برا تروح ال président algérien. فرحات ما يصفر انت وين كانت l'association marocaine ذاكي تحنا في présenter la Kabylie شنو نقراو ليها راه contre ولا راه contre pétition ولا راه contre وين يبغى انا دي سهل ربي فلاس هادي سهل ربي فلاس باش يتحتم من كاين يسيني وتسيني غير يترصدنا تسمى فوغا سينيا سينيا بلا ما تنضيت ما بغي غير سينيا غير كي مزوارو هاد سينيا نويد الهدف نتسنى كذا حميد معلم فوندو كادياس عميروش فوندو كادياس نكيني فوندو كادياس ليك المطوطي دا في حنا جد نجبد شاك فوا فوندو كادياس خاصك تمخلا فيها كودس مي فوندو كادياس نو توري قلها نتوري زون يا نو تتسوي مع لي لايف كنو كوطر ما كتقامو كي فوندو كادياس زران سون تروحهم دي ليرور لم كان سيقانو حميد معلم زاد ذا ماكيست حميد معلم سنعت مليح نسي سني مليح سنعت مليح جا ديوال الماكو كان يفوق الروس يكون دي فوق الروس جا ديوال الماك اميروش دي فوق الروس جا ديوال الماك ثمطوسنا دي فوق الروس جا توال الماك الظاهر بن جعود فوندو كادياس خارج فرحات خارج شو الشيخ مش بوتماس هذا محبوس مسكين يشمنا الحبس اسمي كشمنا الحبس اسمي قال لي ميداي اسمي كشون الحبس قال انا مهبول هذا يروح للحبس ثورة نظرية راه مضى ميداين هذا مهبول وعاد نظري اجي قد نظري فرحات مهني نو سي تقرغان فرحات انا الشم تبون عندي شوف طروازو بغا نفضو تمور طروازو ناقص ديزون نبغا نفضو ثامور تقرا باش تقرا ثمر نبغا نفضو ثامور يبي طروازو يساعد 16 شهر حكم ناس سورسي نفس السورسي نفس الخط وليك زعما شي شو يخدم اما بعد زيد شبيب حمو بومدين وا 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 فغات تفغط روح تروح ساعدات خدم في راس لونكيت بيان سور نا بروتيجين تنوزيغا روح تروح شي شو الساعة ماشي ديني هذا الماروك الناس عرفت بزاف ديموندا لوبيتال انيفرسيتي الحسين يروح سبانطو لو كان على دي فغاسيني فغير أفضو الماروك اش راه يضرب أثاونو فامي سمغنو فامي ياك ما بوني هنا نقنا تا كان الحفاز باش تصوف له عطاوني كاين غني هناك سكت نص دويس يقدر يسن انوار مالك فرحات مهني هشام عبود زيطوط زينا خدم الويكين ستوني كريمة اللايف هضر يس بعد كلمة ذو كنت الصح غادي هضر يس انت كلمة علي ما بليتو شوي لا هاد النصيحة كتفكا ويا ما بلي ماشيني فلان الدولة تيشكعان أكيد هنا فلي ناس تجيون ناس فلي كذا الصح الكازا كهضرا يدس مش كدي فوالا يقالو تمنرا ديالها ساك التبع التبع عندها لان الماك ناس كاين اذا خدام ما سيولني اذا روح روح شو غتروح شو راح ندير ديالها ساكن كتدفع كتبع كانت ما ولاش هو التبع التبع عاشور داير السعر خذ من النظام عاشور كان استباع تسمى وين كتفن ديال ساكت ما شكا سنة ساعة الصنع كان عاشور ندي تروح عصافي بليزير ما يتعسل خلاص ندا خديم ولا ça fait plaisir ما يتعسل شو خميس يمكن نك انا واش كاع مني الجزائر علم بلي ذا خدام الجزائر علم بلي شا خدمة غزران بلي ما تروحوا ما تملي لاك فرحات ما زال تملي لاك اللي ما كيس ما زال تملي علمناك فاني تشوف بيد recherche هي تشوف فاني تخمم دا international هي تخدم تخدم national هي تخدم كسنا passeport بو سوق زمان تيكسن donc passeport algérien زامبلو شوي زمان سيك فرحات مهني ما الشرع سوسو الجنسية الجزائرية ثورة وين كان ينسعو سعر وين نظام كي كان ينسعو سعر وين خاصك كيموت الله غالب هكا ذا جديد ذا جديد مي يموت مازال ذا جديد حتى في العيش يموت اسمع راديو فرحات مهني l'indépendance شو الله نوزر السنة هي تنفدد نسمع دابا passeport ال consulat نديت تفدين الكواغط بس نتفكر جديد فكاني هذا جديد بس نتفكر جديد ورساعة passeport ni marocain ni belge ni français ni la tchèque ni نعمر بوزوار ورساعة سيرو كاع شوف انا خمن بعد خمن ضربة خمن شوف خالد ناس فيفاكا فيفاكا وثلاثة les Algériens يغادي ناس viva l'Algérie وثلاثة les Marocains يخصو انت كواكا تا كي la stratégie تخدم لك هذول voilà الجوار بخيرش نغد jusqu'à باش تنع كلمة هذا ديال خدمة القيمة la page وتسالى مسند هكا خمس قيمة la page توصل يدك نقال لك ساعة الحق تكريكيتي bien sûr مي تكريكيتي كريكيت عاشور حنطال تكريتي هي راه سيس من الجزائر نعسيس من الماروك نعسيس من les juifs نعسيس من فرنسا نعسيس من بلجيك ملي كدينا عاشور تشكاع تنغيني يدك انا يدك تفضل الناس انت تديني دي لايفيس ماشي دي لايفي كتديني parce que زكاك تحمل المسؤولية الناس نعاود كذا soi-disant بغا يتهم كيني بلي شكايد الحكومة ونقرا كيني ما راسي مش عارف كوا ذا حرك ينكر ذا chômeur ذا manœuvre يخدم راه يتسال سلمت انت كنت كيف لي كاين تفكد ماذا بير زي تفكد لي من كيني نوفان نويفان يتفكد اللي من ما بغا يتفكد ولا طفانك حواجه ومن بعد دوغان تواس قام عاشور يخمل الزيت او عاشور يخمل الزيت ايه عاشور يخمل الزيت يسعى كوا يسعى كوا يخدم لازين يخدم لازين يزوج يزوج جارة نمك ساكي امك ساكي وحك نتلهم دي شونون وكن يبين الحوايج النظام كان مخمع لازين وحد خمد لازين ما زوج ساعة الكوع حد زوج تصاد الكوع ما ذاك لا خدمة كاين أين خدمة وخدميت راه تحويص في ما سايغنا وسايغ نغندق نعق كراج نعق خمس ساير الطاق نعق خام كذا تلقاه كوك عند الناس كل خلاص déjà طاس كل خل déjà كريم ثاني يزدغ يزدغ خامك كريم هيدي partager يزدغ خامينا كريم هيدي partager يزدغ خامينا تلقاه كوك كاغور مسموح toute façon كاغور لا مسموح donc الطباخ كاين باش يدير كيما يدير تشهله انت اللي خدم لي live كيقراو كترقم غير كترقم يوا ديالكم شو شو دوانس كي دوانس نسمح تسمح راس مية يخلو كان وقاد يسوى لكن ماشي تيجي يهضر ويسلا راه شد يهضر ما يعاود يلا يسلوني نا ولا دي غير كي تيجيناني وكان دي فرنسا تيجيني خاطر كساري فيديو ذكي قبل ما تهضر كيون déjà c'est bon فراتي داس تحسيس وسمو قولا لي تولي les commentaires تسليو مدانا تسير داك شاديني باش تريبوندير اك ديوات هاد غير ملي توثي ضدك شتوغا توثي l'état algérien اتخلص كاين خلص خلاص لا الا قال عفلاك خلاص لا الا زران بلي الماك زران بلي خدم غا les makistes زران بلي تاعك les makistes les indépendantistes نكمل ذا نقول لك باش كصغرنا راه سي تو مكتا ما عمروش باش عمروش صغرنا راه parce que عمروش ولي تيكوسن ولي صغير مكوسن كوسن عمروش صغرنا راه زاهر صغرنا راه ميكشيني بالك يزملك صغرنا باقي كاينين يساوي لي عمروش تفيد تنهار غنحو عندها تدور وسقر عندها تدور parce que باش يقيم كان حبيبيو سوالي تقاس نقيم شو عقيله خدام حد دوغ غادي ولي وانا قلت لك نيكودي باش كما يقول دا حبيبي وتقاد هو سي وليد عمروش ناس كون نزار قلت لي لانو سنا عمروش يسن بيان بلا نقصر نتشم سيونسون ناس كون قول لاني دونا خاطي ماذا بك خاطي ناس خط حاسخ معاك ما باش يدي ولنك خاطي ناس خط mais لا سكدبوا غادي نتقاموا نسكدبوا اوكي حبيبي دا ماكيست شو خدا les réseaux sociaux يخضع واش ما توسنا حج بلا سميسي الحبيب لا كيف بقر وما جبد سميس voilà لانو ساعة problème كاع ميروش يا كان problème عمل شو غابليديس وكي غابليديس ورجوتي كاع ميروش وديرك مع ميروش شو سيني فوندو او سيني كادياس خشو ستينيار ما نلعب اسمه ديك ما نلعب اسمي توسل اوكي توسل سنوت صافي لونطون لعبت في ليكيب ناسيونال ني كابيل الياس الياس نقصر بيان قيمة تشكشو الا كتوا ذاك وكسخ ما توا ذاك كذا يسوق يروح الحال روح بويا لا سكسو بغا تاع سكسو يقيم يداك نو حاجه في ريستورون ازو تشري نو بيغدا از كاين كمل قبل تروح تشير دوحة از كاين يدو غانا نقيم القصة وينك ما توا سكسو ناس تشو سكسو ناس خاطي ما توا سكسو ناس تندمرت باسكو زابلو تصغاري غير كنستخسرو نقيم قصر بيان تشصور تقيمض داك يمكن دا حبيب باسكو ليا سي تواسل enfin بلاش نعدينا علاش العالي داغن ساعة les problèmes كري كندا كي الناس نودي ماذا بيا يترقد من كذا كذا نزوفري jamais يطيح ديون jamais يسخسر ديون jamais ينادي ونوال اول يخصنا نشتاس الشي من كينا سينيا كتشيني دار بلاف وسقر خرا بعد كني نو وتمن ترى عاشور تمن ترى عند ذي غيب كريم يا ماشي توز كان يدي يشوفها مع المسير خما ديني كتشيني هي شو تهضر فلك ولا نعلوك حيوان يتصا وين يخدم لي كودير وتصا هناك والله خمنتو ولا السينما ناس صنع مكتريبوندي على شي فغالا العقل ايوا جيت ويت فونسي تحوز نسير الخدمة هيا وتربيح عليك ولا ولا ايماجين توا يقبر نقف عندي مكانين غنا شو تربحم ايماجين توا من العيون كان يساعدك خروس الارهاب الفكري يسقع نستعرف يوتا يتسلموس نعيو تيرات في كيدو بالا يتمال نروحها نشو تربحم فوندو كابدياس وانت كيسليغ دينا ذراعي باش تخدمم هكا حتى هضرنا في النتيجة سميتها في la pétition وين حاضر ما كتجمع من الغاشين ماشي العاشورة ماشي تشارون هكا ولي غانا ولي غانا contre jamais لي contre la pétition نعاود غرات مليح وفات سمتي في رفرافن ماشي في قد يخطا سمتي كان في رفرافن كل هذا الفراف يمدو كان يولي نادي رفرافن و indépendantiste وهذا ما كيست بصح الحمد لله voilà ودينا تنمرت نون اذا مكاز تلقى العالي تحذرتي منون سنا عمروش تنمرتي في لاطاكني تخدم لاك تغال عم تجي حبيبي معليش نبيت خاصك نبيت الكومبان ماشي وين درك ما ماشي وين ما فغا ما دارو ما عمروش غور هناك نيد اتاكي من كذا فوندو كذا كادياس مرحبا يسون كنتو نعاود ساعة غرصاص يتفكر انا في 20 سنة ويت دعميروش انو حميد مالو مالو زاهر بن ودارنو كريم ما عدت ياك ديك رصاص يتفكر هكا نقدروا نصدق القران او نلي تنبرت نون اذا مكاز تلقى العالي بالك دوغ على لايف بالك تسوغ على ما دوكاني تمانو بلين كريم سنا كوني يهضر ربي وين يبغى عندي خمن لايف ادي هضر في ادي هضر لاباجيس وين يبغى يدير كم ادي يدير كم لاباجيس وين يبغى ادي خمن في الحاجة تيدي خمن لاباجيس ماشي دي لاباجين كريم ستدين تيفختيني كريم ماشي تفخت على تيطفن باسكو انت سانية كون ويد راه الحرام صغام كريم يند عاشور كريم يقال يند عاشور أمزونا كنيني عاسي كريم العجب فوالا نعمك ناس عمروش لا عجبنا حمدنا ناس لا عجب ولا تسمي الزهر بنا جاود ناس لا عجب الحباب في واسا الحباب في وزكا يسعى الحق هذيك ركيتي متهمة سي حاجة نظام سينو زكا انت روح كي تروحو على تمرت وتروحو على تمرت وتروحو على تمرت وتحوس غادو برا تمرت يبغى تبونا ديالو دوزيام موندا يسهل ربي ان شاء الله تسيوي يبغى عاش مليحة ديالو دوزيام موندا ان شاء الله يلحق تروازيام موندا كاين يخضع هكا باش ياخذ مع باسبور نروح اوليو باش نروح هاد المورد نروح الماروك سنة قري تموت في السنات.